السلام علیکم۔ اے لقاہ ما جوڑتا مرحوم محمد الطاف چکا، اللہ تعالیٰ آنہیا جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائنی۔ اور ایشی نما فرمائش حوالدار محمد جان مینگانی فرمائش ہیں، حیات خان مینگانی فرمائش ہیں، استاد شیر جان مینگانی فرمائش ہیں، مہربان مینگانی فرمائش ہیں، نعمت خان مینگانی فرمائش ہیں، رحمت خان فرمائش ہیں، نعمت خان طرفا شے شاعر محمد گل فرمائش ہیں۔ کاغذ قلم دستا کتو ما نشتگاں، ہنے سرا سجن عزیزاں دوستاں، مر حجنا کامی کتا۔ رب وتی لنگرے آمین بوں، شاعر الا من دست دوئیں گٹ توں، لوٹاں خداوندا دعا۔ رحمان رحیم ءِ قادر ءِ دار ءِ امن پشتی تلا، مئی وال پیشی مثلاں تئی رحمت ءِ بازوں عطا۔ کونین با کزاں شفیع گورا حشر ءَ قیامتا، بیت و پوادھی بڑزگے شاعر علی مد کوثرا۔ نا سید سرداراں ٹلے سدھا گشوخے او درا، شیریں زبانا کھیڑ سو وڈس تئی کوٹا کھرا۔ شیریں زبانا کھیڑ سو وڈس تئی کوٹا کھرا، شر شاعر بیتو سفر گیدی عقل ہنداشتا۔ ترا شاعر باز نے برا جی بانوا شاعر دولانی۔ شاعر جی اللہ بادا۔ تئی یات یا دراج کن۔ جانا گوشتو پاگلیں شاعر گنوخیں بے سما، ایمان تورا غیرتو آں وخت پیشیگیں سلا۔ مسکیں ہیال اڈ تو مئے دیدگاں بیتو جدا، چماں سنڑینگے گندگے کل ناروائیں کسوا۔ پیشی بزرگیں منصفاں گولے حقیقت بیان کا۔ نواوا کچاری بیتگیں اے شاعری گڑدیں سلا، راجئے مزیں شاعر منا پگ بستگیں نی مئی سرا۔ مئی گوشتگیں ٹپا دفئے کل بجڑیوں تیوگا، کفتو وسیلاں کاختی لبی ترو یکے صدا۔ پر کوخ والا نیستیں دعوی کنے نندے پیا، دائیند شاعر وسگوں کوہ سلیمان درا۔ مولا ششانا بڑز کاں مئی شاعری نیکیں دعا، بیگے ملتوں دیگری دن داتگیں نعمت کلا۔ شاعر دعائے دئیگیں ما منتظروں نشتگا، الطاف خانا لڈ تو اشتو دکوڑی اے فضا۔ 3 سال روشا لیک تو ہر دو سراں لولی کتا، سنک سانو کسترو ماتئے پتئے گو بوجلا۔ روسی سٹاٹیں چک تو مہربان استاد لتا، کوڑی وائے باگزراں آخر کنگی گوں مڑا، ہلاں بلے ڈاں واہ تئی روسی مروشا ماڑکا۔ ہلاں بلے ڈاں واہ تئی روسی مروشا ماڑکا، سیئی پواداں ساکفے مڑ واپسی گڑدے پدا۔ معصوم لوگا تڑک تو شے بولکھا بیتو جدا، ہارن مشین اشک تو روسی سوادھا جکتا۔ لہزے سٹیرنگا رواں ننداں پتا گو پجیا، بابا ملغئے تانگتی جکھ نداتی گونگا۔ استاد اݨجاݨے نیو نئے بے دھیانو ٹورگا۔ استاد اݨجاݨے نیو نئے بے دھیانو ٹورگا، سوچے نخستیں دے پدئے وابستگوں کرگی مڑا۔ میلاد نوخئے آخرو اے پیش بیتو حادثہ، کھزی تیندے میں نوی رب الرسیں لکھیا۔ آں گل گلاب ءِ قیمتی چھر ءِ ٹائرانی ولا، موٹر کھلاتا دشت توکا دل تسلائی بنا۔ لختے جگر ءِ کلک سوڈا بال سیدی ہر گرا، دستا نیاتک شیشنے ہے ہے کنغا کپگا۔ دل مہربان ءِ دہل سودو ہند بیسا ترکسا، ڈیہا تہاریں ہر گرے چم دیدگاں گفتو مژا۔ اڑساں زمین سے کلک سوچو نود گواروں سانوڑا، بتر دلا ویرک فیاں شاغیروں ہورگا۔ اولاد لوگا رونکو دل باغ بازارو چڑا داں۔ اولاد لوگا رونکو دل باغ بازارو چڑا۔ داڑا ہمیشو ایکویں ماسے پسے بی سورزا، داڑا ہمیشو ایکویں ماسے پسے بی سورزا۔ دلدار دوستیں سجناں مجبور ناکامی کسا، ہر کانگو کستوری گلاں شیر خارو ششتگا۔ آسان باتوں کندن ءِ مزل شہید ءِ برکتا، قہراں غضباں ریز دئے مولا میا جولانگا۔ مئے دف منیاں دھیام خاما گوشتگوں بازیں الا، رب ءِ درائیں لنگرے ون نعمتاں بہرا دیا۔ شاعر دعائیں تہ دلی جھولی شلا شے سبز با۔ ترے گلاں گولے کنے دروگیں ہمے دھرتی سرا، اللہ کل تنگناں سیرا دئے دروہی حبیبیگیں ترا۔ اللہ کل تنگناں سیرا دئے دروہی حبیبیگیں ترا۔ مہربان شیر جن اشکنے بڑزیں پوادے حوصلہ۔ رب ءِ خزانہ وافریں گنجاں حساباں لیکوا، مولا شے مونجاں صرف کھاں خوشی رساسوں شے گرا۔ اکبر سلیم نعمت ہے ادارے ترانا برابرا، ہر میڑ وے آ سرخ لوشا توڑ باتے سوجلا۔ لوڑی پروخیں گوانج توں بیا زیر مرشی کاغذا، شاعر نیازوں بنڈلیں دستاں دوینا بستگا۔ کاپی گمانی ٹپتوں بسیں ہمیدا دفترا۔